دایی بوتن همه نیشتن تترک، ده چه هنن چی قشنگی رک برک. چایی بوته چه مانه وقتی خو غنچه واکنه، گل نرگس چاکنه، گل زرور جا واکنه، اگه وارش نوره، اگه او دستگاهی که بوشو، دستگاهی که بوشو اوره، ای بار ببرد، الان حدود، اما تایم بیتیم، ساعت بیتیم، دقیقاً 2 دقیقه سر هنه. چون این ارتفاع زیاده، این حداقل 5 دقیقه دستگاه جور هنه. 5 دقیقه. 5 دقیقه دنکشه. او موقع که این نینا بو چیکار کودی، ای آمدی؟ اونو با قاطر چایی برد. با قاطر همراه بردی. با قاطر همراه هیزار گرفتاری، اونم گرفتاری داشت. آره. زحمت داشت. تو مر گفتی قاطر هم یه بشو بزن، پردو بو. آره، او قاطر هم بابار. قدسالا. قدسالا، او مسجد ای طرفی. مسجد ای طرف، آره. لابو قاطر بابار بوشو جیر دریمه. بله، بله. من یاد داره. بعداً تصمیم بگیریم که چیکار بله، کنیم؟ تلکابی بنیم. تلکابی بنیم. کار خوبی بودی. در روستای بری‌کوره، بله. روبروی مسجد، بله. واقع ببه. تو مر بگو که دقیقاً چی سالی که این دستگاه بنن؟ این دستگاه سال 86. بله. در سال، نه، ببخشید، 85. 85. آره، درسته. من یاد داره. 85 تا 87. غفار بابایی بیاردیم، یادش بخیر. مکانیک غفار بابایی. غفار بابایی اومد. این دستگاه اما در حدود یه ماه سر اما چاقو یه ماه سر اما تمام، آره، تمام. ترمز هم داره. بله، دستگاه. ترمز داره. اگه ترمز نبود، بله. زبر کنو او آهن منه. پاره بو. پاره بو. حتماً باید کنترل بکنی. آره، کنترل کن. یواش یواش بوشون جیر. او سرعت متعادل کنه. آره، آره. خیلی یا. جان؟ آها. 350 متر. ارتفاع حساب نیه، بله. 370 متر ارتفاع داره. ارتفاع حساب نیه. آره، من دوست. بله، او زمان گرفتاری خیلی، خیلی بکشیم. آه، بله، خیلی، آه، خیلی گرفتاری داره. گرفتاری کولایی تا این در قاطیر همره. خدا رو شکر. الان این دستگاه بابی خیلی خوبه. بلبلون شنن کلا چون خوبینن، حوصله تنگ بنه دل بیقرار، چای وقت جلوه زنه عین بهار، چای وقت جلوه زنه عین بهار. یه، دو، سه. یواش. هوای ترمز بده. چایی بوتن همه نیشتن تترک، ده چه هنن چی قشنگی رک برک. چایی بوته چه مانه وقتی خو غنچه واکنه، گل نرگس.